الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. بسم الله الرحمن الرحيم. كتاب الإيمان إيمانك أي كتاب يا هي إيمانك أنك الله الصبح بإذن الله تعالى زمن آخر بان جوغنا إيمان كان نغا الله سوغو ودد حقيد الله كسوغو. كتاب الإيمان إيمان كي أيو كتاب يهي باب بيان الإيمان والإسلام والإحسان. إيمان كو حو يهي أولا عدهيو إسلام مدو وحيتهي أولا عدهيو إحسانك وحو يهي أولا عديو ووجوب الإيمان بالقدر كارهان قدرك إيمانك يسو إنو واجب يهي أولا عديو خيره قدرك خير كيس إيو وشره من الله تعالى إله نكو أهد. وبيان الدليل على وجوب التبري وباب بيان الدليل دليلك لعدين تي أي أباب يهي على وجوب التبري إن لقبر النقضوه إنه واجب تاي ممن دون لا يؤمن بالقدر عدي أن قدرك الرميسنين بري إن لغا نقضه ونسكو دين لأهان كرين إيو إغلاد القول قول كي أولا أتكي في حقه حق من لا يؤمن بالقدر قدرك روحان رميسنين إنا لغو أتكي بعد مركة قول كي روح دو ولا سود دو سنكرا بعد مركة أنسانهين أنسانهين روح لسود دو سنكرا. marka culimadu aad bay iimaanka iyo islaanimada labada lafdi si adag baa looga hadlayo aad bay u babasiyana culimadu meelahan, laakiin anagu is ahaanba waxba hadda ku sii mashquuli mayna axkaam badan iyo masaa'il bast inteed iyo aqwaal culimada soo raridooda inta badan matnigeenaasan iska jajabsan doonaa insha allahu tacaala hadii ilaahay ilaahi. Wax aan ku sii mashquulayno ama ku sii laleexanayno ma jiraan matnigeenaasaa zaman aakhir baan joognaa iska didsanaynaa. marka iimaanka iyo islaanimadu ileen lafdiga iimaan iyo lafdiga islaam xaqiiqo lugawiya iyo xaqiiqo sharciyo mid walba leeyihiin, labada lafdi inay kala duwan yihiin, kala macno duwan yihiin, waa wax hubaalan shaki ku jirin. ha ahaatee ma kala maarmaan, way islaasimahayaan. iimaan oo bilaa islaama macno ma yeelan hayo, islaam oo bilaa iimaana macno ma yeelan hayo, marka way islaasimahayaan. laakiin iimaanku macno gaara inuu leeyahay, lafdi gaara uu yahay xagga luqada iyo xagga sharcigaba. islaamku lafdi gaaroo macno gaara inuu yahay xagga sharciga iyo xagga waayo marka luqadaba, taasi baa le marka wax sugan weey mase kala maarmaan. walidaa baa markaas la iska idlaaqi meesh meelna qumaati mid walba baa le macnihiisi gaarka ahaa baad loogu idlaaqi, marna mid walba ka kala meeshiisii baa lagu idlaaqi oo yacni hibade labadoodiiba kana ka turjumi sida fuqaradii iyo masaakiintii oo kale. fuqaradii oo hadda kolkii la leeyahay ilaa waa kaada xadigan soo socda waa laynoo kala qaadi doonaa ama ilaahay baa u kala qaaday oo qaalat alacraabu aamanaa qul lam tu'minuu walaakin quluu aslamnaa. har maydaan rumayna waa islaamnay dhah laynaa isku mid ahayn ba wamaca dalika maxaa la leeyahay ومن يبتغي غير الإسلام دينا ما إسلام بلا إيمان مركز سورة قال دين كدنا ورضيت لكم الإسلام دينا إسلام كدين هان ذكر هذا القول بالله إليه ما إسلام بلا إيمان مرك سورة قال ما إسلام مع الإيمان وضع مركز إسلام كاس إيمان كي وكل ما يكل فاقا يهي ساسو كل إيمان كي بال إدلاقي islaamki wuu kulli faaqan yahay, mu'minku waa ka noocaasa muslim kulka ilaahay labadiiba way wada jiraan. marka waa islaasimahayaan ma kala maarma iimaankii islaanimadu. qaala abulxasan abulxuseen baan leehay qaala abulxuseen muslim ibn alxajaaj alqushayriyu raximahu allahu tacaala. abulxuseen baale markaas imaamkii abulxuseen kunyadiisu ahayd
مسلم بن الحجاج مغعيسو أها آل قشيري نسبة ديسو بعد مركز أهي بني قشير هي بني قشير نسبة ديسو رحمه الله إمام مسلم وحويري نبتدئ وان بلا بينا كتابك بعون الله إلهي قرقار كيسي كالمي سانك بلا بينا لا بحولنا ولا قوتنا بوليهي آهي بعون الله إذا وحوصه هرمر اختصاص إلي فايديس إياك نعبد وإياك نستعين أو كلوي بعون الله إلهي قرقار كيسا أمبان وحكلا مئها معنى سفايدنسا اختصاص كاس بعون الله إلهي قرقار كيسا أمبان نبتدئ أسكم معنا ما أدوران لها نبتدئ بعون الله يا سيدنا أسكم معنا ما هوا حيال نبتدئ بعون الله قرقار كي إلهي ونكب باللابان هينا أمبا إسكن نقول لهي لكن تنا وحيال تهي وحك لو كب الله مجري إلا قرقار كي إلهي مويا بعد حسر بي فائدين إسا بعون الله قرقار كي إلهي أمبان نبتدئ كب الله بينا كتاب كارنغا وإياه ويا الله قرقار كي ساس الله أم بان نستكفيك كافتون دل بيناي أساق أم بان نكافيني إتكالو نكافين مجرتي أساق الله أم بان نستكفي أساق أم بس أم بان نستكفيك كافتون دل بيناي كو أي مركان نكافين وما توفيقنا وافجنتنونا ما أهانين إلا بالله جل وإجلاله وافجنتها كتابك اللي سوى فجيه وأن لنا هاي وحبان ألفين رغاقين ملك لكما إمانين الله أوديس يا قدرديس أم بيك آهات يا وافجنتيس وما توفيقنا وافجنتا النضا تأليف كان بعد مركا أنو ويا ألفينين وقلب قادني ما أهانين أو ميلك لك ما إيمان إلا بالله بنصر الله وعونه جل جلاله وينانتي سوباد ويناته كاسم المركا واكبون بالله بمركا مصنف وقال الإمام مسلم باوحو إلى حديث كوبات حدثني أبو خيمة زهير بن حرب قال ويمرك زهير به وحجر حدثنا وكيع بن الجراح عن كهمس عن عبد الله بن بريدة عن يحيى بن يعمر ناحق وينا حاتحويل سند ركلوا إسوك سوك حين دونا هدنا وقال الإمام مسلم حدثنا عبيد الله بن معاذ العنبري وهذا حديث عبيد الله أما زهير بن حرب هرى وهي مركز وهو راعى معنا حاجة معنه كوافق صيني معنا إن الحديث كوذوريين لكن الفاظ ay waxay ku yir kula duwan yihiin marka ninkan damba lafdigiisa la kaxayn way ka horana macnuhu kali kaga lifaaqan yahay way ay wa hada hadithu ujeedada uu kale yahay macnaha lafdigan aan kaxayn hayo waa lafdigi Ubaydullah ibn Mu'ad lafdigi bal marka Zuhair macnuhu ka raacsan yahay lafdigiisi ma soo aroorin hayo way macnaha meela yar yar in wax ku kala duwan yihiin wa hada hadithu waye marka xadiithu Ubaydillaah ibn Mu'aad weeye Zuhayr ibn Harbina dhinac uu kaga lamaan yahay uu ku lamaan yahay macnaa waa dadaalka uu suubinayo amaanta baa marka Imaam Muslim la amaano Bukhari iyo Muslim baa Bukhari ba yaani ka ajilaysan oo baa marka ka sugnaan badan oo ka saxaysa waa kale yiraahdo wa ma caalika miisada Imaam Muslim ama kitaabkiisa ya dheeraadka uu leeyahay iyo amaanta uu gaarka ah uu leeyahay يا كم إذا سياق وناجا حق السنة كعديت هايو حق أديت أحاديث قاب أترتب أترتب أجمع يا هديت هاي تكرار الآن تبا وهي مركز سياق وناجا سياق وناجي سأذكر كم تها وهذا حديث لفظ حديث كني حديثه لفظ حديث عبيد الله بن معاذ وهي قال عبيد الله باوحو إلى حدثنا أبي أبه معاذ بن معاذ العنبري قال أبيه باوحو إلى حدثنا كهمس مجمع مركة واك حديث كهرة وكيع من الجراح باوحو كقادة هاي كهمس كمركة مجمع درمي ذوات هل كان يسكى قصة ودرين حدثنا كهمس ويعان ابن بريدة كهرة عبد الله بن بريدة يلقو كان ابن بريدة بالفيرات ويعان ابن بريدة عن يحيى بن يعمر
waayo qaala yaxyaa wuxuu yidhi kaana awala man qaala filqadri bilbasrati macbadun iljuhayniyu, kaana wuxuu ahaa awala man duulkii u horreeyo qaala yidhi filqadri fii nafyi lqadar, qadarka anfintiisa ruux ku hadlay kii u horreeyey, qadar ma jiro, balaayo marka dhacdo buu ilaahay arkaa, kasii hore wuxuu kasii warqabay ma jiro, innagoo kale minagala mid ahaa, wax sidaa yidhi oo jahli ilaahay u nasbeeya. Waxaa u horreeya buu yidhi oo Basra Ciraaq jooga, macbadun iljuhaniyu xajaaj baa alla ku salladoo dilay asagane, xajaajii alla kugu salli, macbadun iljuhaniyu ay ninkaasaabaad u horreeyeni yidhaahda qadar ma jiro. Wax waa hore ilaan ahlu sunna maxay aaminsan yihiin inuu baade markan waxaan dhacahay oo dhan ilaahay horey u qadaray u ahaysiiyey, koonkanba intaan la abuurin, fi cilmi illaahi alasliyina uu ku sugnaa, ilaahayna horey uu qadaray, haddana siduu ilaahay horey uu qadaray uu qorsheeyey inuu shay walba sidii ah uu ku soo bixi una garamari karin, oo fadhigan hadda aan fadhino galabta waa le marka masjidkan koonkanoon la abuurin, samiyo ardiyo koonkanoon la abuurin buu ilaahay fadhigan inuu iman doono qorsheeyey, sidii muna ku soo bax, marnana ma garamari kareen, marnana ma garamari kareen baa suu ilaahay ugu talagalay u qorsheeyey unbuu mud ugu su-aal bii xamidigtoona kama mari kara baa ahlu sunnu saasi aamin yihiin oo wax iman doono dhan iyo wax kastoo dhan ilaahay fii cilmi illaahi alasli inuu ku sugan yahay uu qadaray oo qorsheeyey sidii unbuuna ku soo bixi wakaasaas ah koona waxna waxba waxaa iskama jiree ilaahay baada markaas wuxuu horey usii qadaray wuxuu usii qorsheeyey iyo wax uu sii ogaa midna ma jiri eh, laakiin shay walba markuu dhaco ilaahay ogaadaa markuu qarax naga dhex dhaca keliya aan dideyno miyaa markaas innaga markuu qarax dhacon didneen ma sidaa buu ilaahay markaa kolku wax dhacon buu arkaaba ilaahay unbuu ogaadaa subxaanallah jahli weyn ba ilaahay u nisbeeyeen qadar ninkuu hadlay baale markay macnaha qadar waxa loo leeyahay qadarkay anfiyeen qadarkay sugaan ujeedadu ma aaba macbadun iljuhani ahay marka iyaga kuwa ka mid ah waxay yidhaahaan baa la yidhi war idinkaa qadariyiin anagu qadariyiin mani idinkaaba qadarka rumaysan anagu qadarka waa rumaysanin idinkaa qadariyiin in ladidhaa sax ahayd war hadda anagu qadarka waan rumaysannahay allihii lahaa baan u ilaafaynay idinku idinkaa isu itiiriye baa la leeyahay ahay anagu qadarka wax walba ilaahay inuu qadaray allihii lahaa baan u nisbaynayna waaye markaas ee idinka weeye waxa ahay idinka naftiinna isu nisbaynahay marka wuxuu yidhi ninkaa macbad aljuhaniyi waa balaayadaa bilaabay buu fandalaqtu waan tagay buuri ana aniga wa xumayd ibnu cabdiraxmaan alximyari aniga iyo xumayd ibnu cabdiraxmaan alximyariyuba labadaanadaasaa baxnay yaxyaanada waa ninkii waa naxwadaba raggii dejiyey soo maa ardaygii abulaswad addu'aliy naxwadaba raggii loogu iman jiray soo maa sanadyada kulli reer basra iyo reer kuufa meeshay usii maray naxwada sanadkeeda soo asaga maa yaxya ibnu yacmar waa ninku waa muxadid oo waa faqiih oo waa aadiib oo waa luqawi oo marka wuxuu yidhi fandalaqtu ana aniga iyo wa xumayd ibnu cabdiraxmaan alximyariyu labadaanadaasaa tagnay buu taabicay xaajayni xaalaanaku wa xajin haya aw muctamirayni ama cumraysan haya annagoo cumraysanayna ama xajinayna yaanu tagnay faqulnaa waxaan isnidhi buu yidhi ilaan waa rag taabiciin ahee low laqiina haddaan la kulmi lahayn axadan axadaan la kulminan oo min asxaabi rasuulillahi sal allahu alay slam asxaabta nabiga ka mid a oo fasa'alnaahu axadkaa saxaabiga aan weydiin lahayn camaa yaquulu waxay odhanhayaan haa ulaa'i kuwaas filqadari baa le marka fiina filqadari war kuwaasi qadarta xaalkeeda iyo sha'nigeeda waxay leeyihiin oo anfin hayaan haddaan ka weydiin lahayn alla fiicnaan lahayda ay lakaana axsan alla saxaabadii nabiga la kulantay sala allahu alay wasalam rag waa rag taabiciine waaweyn mid saxaabadii nabiga ka mid a haddaan arki lahayn oon ka weydiin lahayn kuwan baadle qadarta xaalka waxay ka sheegahayaan alla maxay fiicnaan lahay oo fasalnaahu aan weydiinna camaa yaquulu haa ulaa'i kuwaas qadariyiinta macbad aljuhaniyi asxaabtiisu baadle fi lqadari fii shani lqadari qadarka xaalkiisa baadle waxay ka leeyihiin aan weydiin lahayn lakaana axsan annagoo sidaa horey usiisiile fawufiqa lanaa waxaana la soo waafajiyey buu dhi baale oo ilaahay nagu soo bixiyey cabdullaahi ibnu cumar talaqigaasi kama halaawin talaqigaasi kama halaawin
وامد ماشي سيد عبد الله بن عمر بهدي له كو اديه صحابي الجليل كه فوانك وانك صحابه دان اتبع النبي عليه الصلاه والسلام دلال كده اوغو بديه لمركه نبا ميلو بلاد كو قاتاي موغداي نينك النبي راد راعيسه اوغو بديه لقد كان لكم في رسول الله اسوه حسنه او سفرديسه كل كو تا ميشو النبي سفره اي وا عمره جيد بفرس دليل فريسان هاي ماشي لمركه تو كده كنت كناي ماشي كل احد كل حان هاي عبد الله بن عمر هي هيركاس بدنك غاديبا نيكي بي حلودين فوفق لنا وحنا وان لسوا فجبر عبد الله بن عمر عبد الله بن عمر بن الخطاب رضي الله عنه داخلا حال يمد قلهيا المسجد مسجد خلق السنه لسغى دلاقو هي مسجد الرسول بنت بن كد عالم الغلبه سيده المدينه با مدينه الرسول عليه السلام نقطه بعد لكن هذا ورقي حجيده هاي انه مسجد الحرام كي اي كوضان بعد مكه فسلا المسجد مسجد الحرام مسجد الرسول الله سورة قال فاكتنفته فاكتنفته بعد مركة وحاها وحا وهي مركة هريري وحا قرب تبصدي أنا أنيق إيا وصاحبي صاحب كي هريران كقل قربان كقل لابد نعم أنك يستاقن واكب اكتناف كسا كوفة سيري أحدنا متكود عن يمينه متكان عن يمينه والآخر عن شماله من نمدي بكستاقن من نبدا حكستاقن وانا هريري النبي المكتة فاكتنفته وحا هريري وقربها كاستاغي عبد الله بن عمر انا انيغا يا وصاحبي صاحب كيجيب الى السعودي سيدي وي اكتنافك اخذنا احدنا متكود احدنا متكود متكان احدنا متكان عن يمينه الى عميده كجوغا والاخر ككلنا عن شمالي بدحته كاستاغي متكان ميدته كمري من نبي يحضر كوا يكمر أم هل تقنع الله فريسته فظننت وحان ملي يبوري أن صاحبي أنا قبل مرك صاحب كي نينك كلاي بعد مرك إلى السعودي حميد بن عبد الرحمن فظننت وحان ملي أن صاحبي صاحب كي حميد سيأكل بعد إنه تلا سارن دون الكلام إلي أنك لأني كان فصيح وما أنك لغوي جاه لقى عبد سجل هاي والكبار أولن جرا اللي يدي حجاج بن يوسف وراء محمد لحمي هذا خطبي يا هذا لكل شيء وراء محمد لحمي وراء القرآن قال الله حمي سيب لسكب الدعوة قال القرآن قال الله حمي سيب لسكب الدعوة الله وعقل هاي فظننت بعد ما شو عقدة وقادمين تعلق يا بابا مركب إريالي فظننت بعد مركب وحان أم لا يقول أن صاحبي sayakiru inu ii tala saaran doono al kalaam ilay ila aniga waad markaa arab toosni iyo fasaaxo ya asaga lagu yaqiinay inu markaa deetan ila su'aashuna waxay u baahan tahay fasaaxo ya arab toosni ki inu ii tala saaran doonan ummalayay fa qultu waxaan ilay buuri ya aba abdirrahman kunyadi abdullah ibn umar aba abdirrahman oo inna shan ya hal qad dhahara qibalana jahada annada waxa ka soo baxay ناس دد او يقرا ان القران قرانك اقرن هي قرانك اقرن او تجويد قرانك سي وببنها يا قران اقسم معاني ده سي او ددال هي ويتق ويمرك ويتغفرون راعا يا العلم علم انا قمت عبرن هي او دل به يا علمي راعشدي سي برشدي سي ددالك سينا وكمقو ر قرانك ويمرك ادو اقريا او علمي برشدي سينا كو وعن رغ نو عاس يا جهاد انا كسو بحي وذكر وشاغي بعد مركا يحيى من شأنهم حال كودو كشكي او سداسا او سداسا او ددال بدن او كنيال او كيريال او كيريال او يعني بعد مركا يا وحي سمين جري لكن وحاصر ان مسكتل ها والله امانه قران كا اقريا صلاه كو ددالا سون كا كو ددالا علمي كا برتان ها راعدان ها بي وحر واسبيان لكن سو اوروريو وانهم ايغو يزعمون وحي شيغا هيان الا قدر wax qadar la yiraahdo ilaahay hore u sii qadaray wax uu ilaahay hore u sii qorsheeyay oo ilaahay uu sii ogaa oo koonkan uu ku iman doono hab yaraatay ma jiro wa annal amra amarka iyo xaalki iyo shaanigu iyo waxa dhacaya ay unufan mid cusub way kalku dhaco un bal arkayaa oo baad markaas xaalkiisi iyo baad markaa xaalkiisi la gali markaa arintu way cusub tahay waa day dhibaato timaado bas wuxuu ilaahay hore u sii qorsheeyay ma ahee haddon buu ilaahay ogaaday baad markaas sidoo odhana u dhihi ألا قدر وأن الأمر أمر كنا أنوف مد عصب ويشأن يحل أدنكم حول إلهي هرب سقر شيء ما بجر ورب الجاهل إلهي أنس بين هيان دور جهل ذاس
فقال عبد الله بن عمر بوحور رضي الله عنه مركو وركي مغلي إذا لقيت مركا الله كولانتو يحيى بن يعمر آهي ككلنا بعد مركا إلا هذا هذا كأسوه هيا ككلنا وكل فاقين هيا بعد إذا لقيت مركا الله كولانتو أولئك كواس مركا الله كولانتو يحيى ساحقين وكل ما يهاي فأخبرهم كوا بعد معبد الجهنية وحال ميتك قدرين توحاد أشيكتا أني أنا جو عبد الله بن عمر هذانا بريء منهم كوا ينبرى كأي بعد والتبرى بعد ما كسمع من ما لا يقول وقال قدر دي فأخبرهم أني أنا جو بريء منهم من أي بريء كأي وأنهم يجون براء مني بريء أيجيهين مرك يعني إسكو الدين بمن هنا التكفير وكسر قل يعني هي بعد ما كسر شقذاس أي هيام بمن أن تكفير توس أهينا والله بدو معنا وسر قل إلا دخلدون وريد قال كل لا يي بعد مركز ذاتك بعد لا سوق قبتي وقول إن رب لا يي وأنا بري وأنا كاي وهو خالد بن وليد سمي تقال وقال لا ما لاين أقول لا ما لاين لكن دفع الكاي رق كاس أم أبو حسك بري يي لهي بعد نبي فع الكاي أم حسك بري يي لهي نبي وعلي خالد ما هي ذات ديس إلا مجتهد بوها لكن كون أيق بعد إسك أيق ذات ذا إسك بري يي بعد وهم براء مني بعد أيق أنا جنا بري بيجين والذي كيبر يحلف وكل دارنها يبيه الذي جاب عبد الله بن عمر تجريد بو سمين هيا تجريد نفتي سي بعده عبد الله بن عمر معبود وكل دارن بيان كل دارن هي مع كل دارن لو أن لأحدهم مد أيجا كمد هذا أسقنا لها مثل أحد أحد أو كلو ذهبا ذهبا أو فأنفقه أبحن لها ما قبل الله منه إلهي كما أقبل حتى يؤمن بالقدر تكفيرهم جملة أنا أقوله إنه كوا قال لي محق من هاي محايا ليلين أشركت الله يحبطن عملك إن عملك هذا مرنا بل أقبلين عملك الروح وحن مرنا بل أقبلين بدعيني ما مه وقال لي ماذا مرك مرنا بل أقبلين وحجري إلهها عبد الله بن عمر وكل أرتان كل أرن لو ثبتها دو سجنان لها أن لأحدهم مثل أيها كمذا إنه أسجن هذا مثل أحد بورك أحدوك له ذهبا أو ذهبا أو فأنفقه مركا أبحن لها إلهي درت أبحن لها ما قبل الله إلهي كما أقبل منه حي المؤمن معه مؤمن بون إلهي كأقبل متقي معه إنما يتقبل الله من المتقين ما قبل الله ولا منه حتى يؤمن بالقدر إلى إلهي مركز أحد كاس حتى يؤمن أحد كاس إلى أكرمي بالقدر قدرك إلهي أكرمي ثم قال كذب وحود ومركز عبد الله بن عمر دليلك برعينا حدثني حمامك نين سفر كي من أمائكو بوريسان أو كبكو بورلا وصاب أمائك مركا أرنتنا تعجب نغط محاية تاهي نين كان أبود مقالة دنو كسو راح بحي قول جيسو انتا كسو بحي وحيا قانان رهي مقالك أن نجرين سيوي حالات معنا حقا وين نوع ير وحيا حتى جلس نكي وسكسو سعودا حتى جلس إلى وكفر يستئل النبي صلى الله عليه وسلم نبي قبا انتي كأهباد فأسند الرقبتين نكي لمس جريب بكتيري إلى رقبتي إلى رقبتي النبي صلى الله عليه وسلم تعمي وصمين بالي تعمي وسكسو ديها هي ربادي جفادي عرفت ايجنيد او ربادي يا محمد سوران جري ان الذين ينادونك من وراء الحجرات اكثرهم لا يعقلون يسك سو دغي باي ماركاسو وسي اند تري بكاسو كوسو دواده يا محمد سيدي والله ربادي النبي ويدي جري لوكي انس بن مالك معناها انه ترتيب نبي اسلامي يا رسول الله ويري masoo dhawaada oo yiri marka ay sheegayaan hata waxaan inta abaa hore ino soo socota ya rasuulullah badal ya muhammad tan hada wal markaas aan kor taaganahay oo kan marka in labadiba isku daraa suragala kolka hore tacmiyo u sameeyo inta asagoo soo socda soo soo socda nin reebadi ah ya muhammad marka dambana nabii kaleysa haye soo dhaw soo waxay marka ya rasuulullah masoo dhawaada ha soo dhaw marka dambad waalka yar oo labadaba in isku daraa suragala yahay فأسند الركبتين إن كاس لبدي سجلب يا وكتيري إلى ركبتي ركبتي النبي صلى الله عليه وسلم معناه سوق صد وآن هاي ووضع كفيه إن كاس لبدي كف لبدي سعبا وحصار على فخذيه لب أسجل لبدي سبودو يمه على فخذي النبي صلى الله عليه وسلم لبضة بصورة قال قارك وحين لبضة بين أسكت دري أود وده كل كورين تود قال سيدي واحد ضالب أسكت دي وحى كل كده مسود وآذينا إنه بعد مركز قال أنت والنبي كسر عليه الصلاة والسلام وقال وحري يا محمد محمد أيروان كبركود السلام عليكم يا محمد أدنو مسود وهذا سود وبالي قالوا سيد يا رسول الله قال كمركات قماتو ويدي
وقال وحر يا محمد محمد أخبرني بل إيغا وربح عن الإسلام إسلام كوحر يا إيغا وربح بعد. فقال رسول الله وحر صلى الله عليه وسلم الإسلام إسلامك أن تشهد إن أغرته إلى الإسلام بمعنى ويمرك استسلام بمعنى الإنقياد والإذعان هو جانسا وحلوه جانس سماوي هو جانسا وحلوه جانس سماوي يبعد مرك إسلام كاد إله روح شخص إله هو جانس سماه يو بل محوية إيجا وربح بعد مرك ساوي حوية الإسلام أن تشهد إن أغرته ويا لا إله إلا الله أنه شأن يحاله لا إله لا معبود بحق حق من لغة عابدين سنجرين إلا الله الله واجب الوجود كهما هنا معبود كربتهم وأن محمد النبي محمدنا رسول الله رسولك إلهي إنو يها إنا الغيرته شهادتينك وقضب كي كوبان وتقيم وأن تقيم الصلاة صلاة إنا الأكتوي تيرك اللبات وتقيم الصلاة صلاة هذا إن الأكتوي يجود تؤسيه وتؤتي الزكاة وأن تؤتي الزكاة زكاة إن ديبتوي لمستحقها بعض أولي الإمام مدن هذا ديبت جائر بها هذا ضرب إمامك وتصوم وأن تصوم رمضان رمضان إن صنتوي وتحج وأن تحج إن أقص دوي البيت كعبدا إن استطعت هذا أود إليه إلى البيت سبيلا بيتك ودأت هو قاري كرت هذا جرت سئون أدو قاري كرت هذا جرتو إن الح ويقص دود أدويه قال إنك بوحول صدقت رم باشكت قال عمر بن الخطاب بوحولي فعجبنا وأن لا يأمن له ننكاس يسأله حال ودين النبي عليه الصلاة والسلام ويصدقه ونأره ما ينهي محايا لي روحه مركو روح وحوك الجاهل يهي ويديه وأور بحي رم باشكت ميرا هذا يهد أم بفهمه يقاطي لكن شيء أظهر أسي تقينا كل روح شيء هار رم باتشي مرك الروح هار أسي يقينا وو أجي هاي سدوا أور رم ينهي هي سؤال شيء سن هذا الروح بالعلم برشاء أو يديسنا يو أكا مرك إسكو ما أدنو ورهب الهبل هذا الروح تواته ورهب الميمت ها ويمت وارنتا هذا رنتا ما حد يودينا سمرك وارد أجيد معناها إن شيء أجات استخبار مرك تصديق سماء هذا شيء أجيد إن سؤال شماء أي مرك وحول والله يا ابني ونا ويدين هيا سيدي واحد جاهل كه أكله ونا أرمين هيا سيدي وحرق أسي يقين أكله ورماشة تعميه كجرتي قال وحول هذا نف أخبرني عن الإيمان رجل كبا وحول فأخبرني عن الإيمان إيمانك إجا وربح قال وحول النبي عليه الصلاة والسلام أن تؤمن بالله إله إن أرمي سوي الله إن أرمي سوي وحداني ذي سوى لمرك يكون كان كي إسكالها إبا لمرك مأمول هاي waa markaas oo sifo kasto kaamira ku sifoobay wax kasto naqsi ah baad markaa ka nazaan inuu yahay inaad baad markaa ad rumayso malaa'ikatihi malaa'ikatiisa inaad rumayso way adoomaha ilaahay baariga waligood aan ilaahay aan caasin haynin ahay amarka ilaahay tiradoodana alla inuu garan karo cid kale oo garan karta uusan jirin wa kutubihi kutubta ilaahay baad markaa uu soo dajiyay gaar ahaan baad markaas tawreed injiil zabul furqaan iyo guud ahaanba waxa Allah wuxuu kitaaba Ilaahay uu soo dajiyo nabad markaas suxuf iyo waxay noqdaan oo gudubay gudubta Ilaahay baad uu soo dajiyo Qur'aanka u dambeeyay way Qur'aanka u dambeeyay ina way marka aad rumayso war rusuli rususha Ilaahay uu soo diray dhamaan kuwa Qur'aanka laga qisooday iyo kuwa kale wa minhum man qasasna alayka wa minhum man lam naqsus alayka ay inta laakiin kuwa Qur'aanka gooni baad markaas ay malaa'ikta gooni loo soo sheegay kutubta gooni loo sheegay rususha gooni loo sheegay oo quraanka lagu sheegay fa kullu ma jaa bihi alkitabu mufassalan wa mujmalan falyu'taqad ay ila rususha wal iyo kutubta iyo malaa'ikta wal quraanka gooni u sheegay si tafsiilahaana tafsiilahaan bi aqeedada usaamayn kuwa lagu doodobay malaa'iku la iska yiri kutubu la iska yiri rusulu la iska yiri aan lagu sheekeynina إلهي ورسول كستو أدو آدرتي نبي كستو إلهي وأدو قبال آدرتي كتاب كستو أدو آسو دجيسي ملك كستو ملائك تعالى كمد إلهي وأنوان رمي دو دوبا وكتبه ورسوله واليوم الآخر مالن كدنب انت مالنا قدن بين دونا أساق إيا واحد أحد عهي هدي بالي مركا حشرة تاي أدي حساب تاي أدي جنة تاي أدي نار تاي أدي تاي سرات يميزانك
كفدي وحي ليس حسابين هاي واي مركا ان تبا ان لرميه واي تؤمن بالقدر وسو عليه بعد مركا متعلق بعد مركا كي اوغو دنبيه وان تؤمن ان رميسه وي بالقدر ولا خيره ويا خير مركاس قدرك خير كي سباد يا وشري وح الله وح إلهي ويا مركا أكو قدري مصيبة هذاي كقول رعده وأنا قد الله كلنتو مد والبحق الله إنه كأهذا إن أدخل ما يسوي وأن تؤمن بالقدر قدرك إلهي وح إلهي ورق قدر خيره وشر محل شاهد كان هذا حديث الأسود ليش أنا كان وها قال جبريل با وحول صدقت الرمبات شكتي هذا نوال رنك باي قال هذا رنك با وحول فأخبرني عن الإحسان إحسان كبرجاء وربح إتقان عمل كلا الصوغة عمل كأسيدي سلولي مات صلاة بلا تكن سيدي سيدي هاي إنه إن أدوت كتو صوم بس صوم سدوا هاي نات وصونتو علم بلا أحسن سدوا هاي نات وآخر سدوا سو ما ركتيد شقادة سيدي الله قبطة إحسان أي الإحسان إلى غير غير الله سما فلنا أي لجارسنا أيضا ومعنا كله لكن كان هذا ليس ودينا هي وعمل كأسيدي هاي الله قبطة شقادة لجاره بسيه أدو قبطه يا إحسان إلى هذا فأخبرني عن الإحسان بل سجد عمل كقمات الله سجوا إجا وربح بعد قال وحجر بعد مركز آه النبي عليه الصلاة والسلام هذا دون عمل كقمات ويا لجاره بي يا إله عبادة ديس لجاره بي سأهد الله إمات كيس أن تعبد الله إله إن العبد دوي كأنك حال تأطيل تراهم من أرك أكله mid arka oo kale ah wa darajada baad marka koobaad ee hore kolka cibaadada ilaahay baad aad gudanayso allah ada u jeedo u koortaagan yahay ah ruuxi dadka qayb ba waxa la yiraahdaa allah iblu wajaabud wajaabud waxa laga wada dadka ba isaga badan cibaadada mugta cibaadadii baad markaas caadiga ah ee ilaahay la caabudo kama wada laftiga soomaalidu marka cibaadada maray ka wadaan ba jira yaani hebel u caabuda أم وحر ما يا أما يعني هو لما كاس بو إكرام أما ما هو كعب صلا أنت بقى حتى وحي كميتها وحي مركز آه هسه هذا كميتة آه أو حالي هو لما كلا ورابين هاي وحي مركز كل قارع الرولا ولا عابد ولا عيل كريم عد الصوم ولا سمع ركتي كل عابد كل كيلين عابد ثان كيلين بقى طيب وجدد ما لا احترامه كولا وأنا هو بلا والقدرني وانقرن هنا آه hebel waa wajaaabad kulkii leeyihiin kulku ku hor joogana afku ma macaanay kulku ka tagan yahay farta hoosta kaaga fiiq marka wajaaabad bay yiraahdaan sama aragtid ah wajaaabad bay marka ay yiraahdaan aha marka waxa laga wadaa ruux marka ku hor joogo qumaati baad uga haybaysan madax weynay ku hor taagan ah sama aragtid amirkii ku hor taagan waalidkii ku hor taagan madaxda ay ku hortaan qumaatada ugu cabsanaad uga gabanaysa laakiin kulka ka maqan yihiin isku mid ma hantaadoosta ka daldali hantaadoosta ka daldali walidaha baa nabi u leeyahay calayhi salaatu wasalaam saxaabadii wariyada wariya salaada qumaati u tukada maynan xaggana wax ka arkaad moodaysaan xaggana waan ka arkaa dambe igama qarsoono khushuucdiin iyo way rugucdiin iyo wax igama qarsoono waa maxaa ilaahay baa joogay oo maxaa nabiga la isugu cabsin hortaaga yahay way arkaan إلا ما قرت هكذا إلا بدم إلا الله بجوع وقتي صلاة الله تكون هي إن بيقول كو أصلا أركتي سكو عبسي ما كين هاي من حقنا هركلي وحكا أركان أنا وايد أركان سال تكون إنسان إذا كنا قدام بيو سب كذي وايد أركان ما هلو عبسي نيا صحابة وهرجوا جدا وين أساس كل إلهي بالله مركا إنه قرت هكذا يا أدرت إلا سو مرة كم هاي أنت عبد الله إلهنا عبدك أنك تراه سيد أذا أركو كله فإن لم تكن تراه هيرك هذا الجارس اثنين وإن التصوير ويمكته هذا أن أذكو أركم فإنه يراك إن إله كفير هاي هذا أنا بعد مركا إن قلبي جا وحاضر كي يلا خبر شق كسو قبر سين إله أجيد فإنه يراك قال وحول أدرني كي بعد فأخبرني عن الساعة بل ساعة قيامة إيجا وربح مركا قال وحول النبي صلى الله عليه وسلم بل مسؤول متك لويدين عنها ساعة حق إذا لقى ويدين ما أهبي أعلم من ذو قال بدن من السائل midka la weydiinayo muhammadihi bi aalama midka ogaal badan ma aha min saaili oo saailki oo jibriil ah ay ninkana la aqoonina kama ogaal badnaa qaala ninkii ba hadana wuxuu yiri faaqbirni bal kolka iga warbixadaada ogeyn aan amaratiha bal calaamoyinkeeda lagu garto calaamoyinka lagu aqoonsado bal iga wax ii ka sheeg
ay ragii saxaabaduna maxaad ma lahaadid ninkan baa wax u weydiinayaa waa dhagbaarin oo ujeedada dhanna ayaga ay loo soo diray Soomaar ay waa in la dhagbaariyo Soomaa ninkan aan la aqoonin dhalka quruxda badan oo waxa badan ay baad markaa nabiga uu ayay u soo qaatay bal iimaan ka waran bal islaamiyo ka waran bal ihsaan ka waran bal saacadda qiyaamo ka waran oo nabigu nisa u daldal maayuu iimaan arkaanta islaam ihsaan alla yaa fiiriyo maxashu bay wada dhagbaarinayaan kulligood warku muxuu ku socday shaki kuma jiro qaala wuxuu yiri fa akhbirni iga warbix aan amaaratiha bal calaamooyinka qiyaamada iga warbixay qaala wuxuu yiri nabigu sallallahu alayhi wa sallam an tarida inay dhasho weeye al amatu adontu rabbataha sayyidadeedi riwaayinka barkoodna rabbaha sayyidkeedi macnaha in badan baa la isku khilaafay macnaha sayyidkeediiba inay dhashadu inuu baa marka zaman oo aakhir oo iman doono baa marka tasarrigu uu badan doono qoladu tasarrigu uu bato ganna gabdhaha la suureysanaya adoomaha marka haddii awlaad ay dhalayaan yaa madax noqon haya haddii hooyadood baa kamid baad cid ay umadaha raaciyadoodii baad markaas shacabkoodi kamid noqon marka rabbigeedii bay dhashay ayad waxaa kaloo suuragal ah jahliga banaantiisa baa marka dartii zaman aakhir inay baad markaas umul waladadii baad in la gadan doono umul waladooyinka in la gadi doono oo marka gabadhan ayadoo wax u dhashay baa la iska gadi waxa laga yaabaa wiilkeedii ama gabadhadii inuu soo iibsado aad hooyadii oo taa waxa adoonsanahay oo uu soo iibsado waa adoonsanahay anta lidal amato oo kolkaa jahli banaanta la waxaynahay waxaa suuragal ah amadanba in laga wado waayo marka waladkii rabbahan la waalidkii laga wado oo caaqa uu badan doona baa oo waa maxay marka amada yacni in laga wadaan rabaa hooyadii waalidkii laga wado waayo rabba tahana baa marka waladkii laga wado oo waa maxay waayo marka gabadhii caaqnimadeeda meeshay hooyadeed ay adoon isaga dhigi lahayd oo baad marka u khidmayn lahayd bay hooyada adoonsan hooyadeed baa laga yaabaa inay dirsataba ku shaqaysataba meesha wiilkani uu aabihii baad adoon oo kale u noqon lahaa u khidmayn lahaa gumadaha ka dhunkan lahaa inuu aabihiiba dirsataba ku shaqaysataba marka hadda kolka waalidkii wuxuu noqday baad markaas wax uun loo sayid yahay oo kale anta lidal amatu rabbata oo marka caaqnimo bandida ay noqonaysaa wa an tara inaad aragta weeye haddana waa calaamo kale taasi calaamo ahayd wa an tara inaad aragta weeye alxufaata kuwii kaba hala'a alcuraata qaawanaan jiray alcaalata caydh ahaan jiray waayo xoolaha yaraa ricaaasha ay adhiya raaci jiray oo geel iyo lo'diiba way kasii masaakiinsan xaynleydu way kasii masaakiinsan tahay xaynleydu way kasii masaakiinsan tahay saasaabada marka adhileyda ah loo leeyahay baad adhileyda ahaa jirin inkastoo riwaayada barkooda geela sheegay ay jiraan laakiin adhileydu ayadu hadda kolaba way ka sii masaakiinsan tahay baa walow u baraka badan yahay allaqana mubaraka nabiga calayhi salaatu wasalaam al ibilu izzun li ahliha wal ghanamu baraka geelu baad markaas waxooga izzi waa ehelkiisa geelay baad marka waxooga sharafta waa soomaalidu ka oran jireen baadiya waa hal yarar hal iyo harar macnaha geelaydu waa marka wax iska dhigi jireen waxa sida hadda nabigu ku tilmaamay oo kale calayhi salaatu wasalaam laakiin qolo walba meesha ay joogto hantida qumaata ugu dhaqanto maa madax u ah taan baa madax u ahaa ricaashaai adhileyda adhiyaha raaci jiray kolkaad aragtay yatadaawaluna xaalay ku faantamahayaan fil bunyaani dhismihi anaa dabaq dhisay anaa fila dhisay anaa kan waa kadaa dhisay qaala wuxuu yidhi walaa shaki kuma jira hadda in joogaan kuwan qaala wuxuu yidhi haddana qaala cumar ibnu khadaab baa wuxuu yidhi xadiidkii jibriil uu dhammaaday faman dalaqa ninkii wuu iska tegey falabidta waxaa nagaaday maliyan riwaayinka barkoodna falabita maliyan fama qaala lii wuxuu yidhi nabigu yaa cumaru atadrii man isaa'il qultu allahu rasuulu aclam waxoogaa riwaayadu meelahan wasyar daba marmarsan yihiin falabidtu maliyan waxoogaa baan ka maqnaa nabiga calayhi salaatu wasalaam maligaa ka maqnaanshahaasi saddex maalmood bay riwaayinka barkood caddeeyeen saddex maalmood kadib falabita wuxuu nagaa nabigu maliyan mudduu nabigu nagaa oo uunan wax ii sheegin kadib baa wuxuu yidhi yaa cumar ibnu khadaabu ma garanaysaa ninkii riwaayinka markaas riwaayinka barkoodna waaba inoo iman doonaa xadiidka baad abuure soo socdaba isla waqtigiiba inuu nabigu yidhi baada marka saxaabada ninkii ii soo celiya oo ninkii la soo waayey oo yidhi Jibriil buu ahaa marka waxaa suuragal yidhaahdeen oo lagu jamciyaa cumar ibnu khadaab inuu meesha ka kacay cumar ibnu khadaab markuu meesha ka kacay inuu saxaabadii kale u yidhi cumar aan la joogin warbal ninkii ii soo celiya nabigu macnaha ii soo celiya ayuu ku tajribeyna tusinaya
tacmiyadii baa socota indha tiridii ninka jibriil moogta waa kan iska soo dhigay baad markaa ninkan reer baadiyaha laakiin dharka qurus ay waxaya si macnaha malag ahaanba iyo kuma imana moogtahay nabigu tiibuu tusin karo ninkii soo celiya ban ninkii soo celiya ninkii reer baadiyaha soo celiya camal warba ninkii ii soo celiya oo xaggee jibriil oo tagay xaggee lagu arkay markaa ninkii lawaa xagga dafdafduf ninkii lawaa masaas ahaa markaasi jibriil buu ahaay diintii inuu idin barahaye saasuu aniga su-aasha ii weydiinhaye marka cumar ibnu khadaab marka maalin saddexaad oo dambe oo cumar yimid kolkaa dambe war cumar ninkii ma garanaysa maalinka dhaweyto ilaan kolkii ugu tago ahay maya yaa rasuulallahi waad ilaahay arsulkiisaa garanhay kolkaa nabigu u sheegay falabitu maliyan muddaa nagaa buu yidhi baad ama falabita nabiga maliyan buu nagaa uma qala nabigu wuxuu yidhi yaa cumar cumarow atadrii ma ogtahay baad mani saailu saailka wuxuu ahaa qultu waxaan allah warasuulu calam in arsulkiisa ku cilmina qaala wuxuu yidhi fainahu qaasi jibriilu buu ahaa ataakum wuu yimid yucallimukum xaalu idin barahayo diinakum diintiina idin barahayo marka saddexooday wada socda meeshana waxaa la yidhi waradiitu lakum alislaama diinan waman yabtadi kayra alislaami diinan falan yuqbala minhu meeshana iimaankii iyo islaamnimadii axsaankii wada socdaa la yidhi diinkiina macnaha hadda mucdamkii diinka baad diinkiina baad marka qawaacidiisii guud ay kan asagoo idin baray yucallimukum diinakum diinkiina asagoo idin barahayo وقال الإمام مسلم باب وحول حدثني محمد بن عبيد الغبري وأبو كامر الجحدري وأحمد بن عبده قالوا وحيل هذين ثلاثة بصدح ذان وحيل هذين حدثنا حماد بن زيد عن مضر الوراق كاتبك قرآن قرر جرالي مساحفت قرر جرالي عن مضر الوراق عن ويا عبد الله بن بريدة عن يحيى بن يعمر قال فيري مدر ويا الوراق حديثا بعد مركز سنة كيسي بعد فيري مركز ما شاء او كغا دعي نينك ام متابعين هي سنة كي بعد مركز هوره ان سو دافني اهي حدثنا كهمسن عن ابن بريدة عن يحيى بن يعمر ماشي محاكو جوغا حدثنا حماد بن زيد عن مطرانيل عن مطرين الوراق عن عبد الله بن بريدة مطر باكهمس راعي سمارك مطر باكهمس متابعين هاي عن عبد الله بن بريدة عن يحيى بن يعمر قال يحيى مرك وحجري لما تكلم معبد بما تكلم به في شأن القدر قدر كحال كيسي بعد مركا مركو كهل لي معبد وحو كهل لي أنكرنا ذلك أرنكا سانكو إنكر رأي أدان أهل سنة عين قال وحولي يحيى مركا إنا يعمر فحججت أنا وحميد بن عبد الرحمن الحميري حجة حجبا نحجنيو رواية مركا سمارك تن حجبكو قابسن وساقوا الحديث بمعنى حديث كهمس cibaaradu waxay ku macnayd wasaaqa in la yidhaahdo wasaaqal mataru matar baa le markaas masaaqa matarun alwaraaq wuxuu kaxeeyey alxadiida ilaa isagaa taabicoo raacahaye bimacnaa xadiidii kahmasin wa isnaadihi laakiin waxaa suuragal ahoo lagu xallin karaa waxaa suuragal lagu xallin karaa raggii faraha badnaa wasaaquu محمد بن عبيد يا ابو كامل يا احمد بن عبد الرقاسي بسندهم ويمرك بسندهم حماد عن مطر اي كوريين رقاس وساقو رقاسي يعني متابعته كامله هاني متابعته كامله وحكوا انا كتوسنيت ان كان مطر هي متابعين كامس ان لياده وساق المطر كهمسا بعد مركا يو مساق الحديث بنحو حديث كامس نقل بمعنى حديث كامس نقل يوذي لكن وساقوا رقني وحي كحي الحديث بسندهم مركة تاسع الوحى اللي نكرا بسندهم عن حماد عن مدرين والراق سند كودس بمعنى حديث كامس وإسناده معنى حديث كامس نقل إيو سند كنتي دنبه هديد يحيى بن يعمر بعد مركه عبد الله بن عمر عمر بن الخطاب ساوسي مرهي وفيه في حديث بعد مركه مطر وحا كسغنا بعض زياده ونقصان احرف بعد لكن حديث كان ضمبه
مطر بعد مركا ابن وكقاده هيو بعد مركا عبد الله ابن بريدة وكقاده هيو الفاظ وحوقات ديرا يا مالها قارك الفاظ نقصيه باكو جري بعد بعد زيادة مالها بركود ونقصان احرف هي احرف مالها قارك كغان انت عايز وحوقات لفظ وحير اسكت داو مرسنايم. وقال الامام مسلم بوحولي حدثني محمد بن حاتم قال حدثنا يحيى بن سعيد القطان قال حدثنا عثمان بن غياث قال حدثنا ابو مرك عبد الله بن بريده وكذا مجمع كله هاي سنه كان درمي سو ما ركتي عثمان بن غياث با لبدين انه كهريسي كامس يمطر وهذانا سي متابعين هيا او وي اسغنا ولا عبد الله بن بريده كقال هيا عثمان بن غياث قال حدثنا عبد الله بن بريده عن يحيى بن يعمر ايو وحميد بن عبد الرحمن كل كره سند كبا ولا مركز يحيى كان كلام اسو ما سو قادن هي حد ورينتي با لو دري لبديب ايو وحميد بن عبد الرحمن قال لبدو با ان يراهدين لقينا وحان لكلنا عبد الله بن عمر فذكرنا وحان شيغنا ان القدر قدرتي ايو وما يقولون فيه قل ذا قدر انت ايو ولا وحي اليهم فاقتصل حديثا كنحو حديثهم فاقتص بعد مركه وو كخيهي عثمان بن غياث الحديث بو ودي كنحو حديثهم لبدينن هره كهمس يو نينكي لون جيري مود الحديث كودي وكلي يو خي لا جيره اه يو خي لا جيره اه نحو حديثهما ان كل كا او تتنيهي يكون معانا لكن ايغ يو خي لا جيره كل باي بعد مركاس اه ساو جمعيان كنحو حديثهم بعد حديث كي اوكل حديث كي كهمس يو مدر حديث كودي اوكل يو اسغونه ودي نينك لا يلاه عثمان بن غياث عن عمر رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم وفيه حديث كان مركز غياث وحاكو سقنا شيء من زيادة وقد نقص منه شيء نسقنا إنه وحكا نسقى من أول وحن باسنا كقنا مرمرة هيبان. وقال الإمام مسلم حدثني حجاج بن شاعر قال حدثنا يونس بن محمد قال حدثنا المعتمر بن سليمان عن أبيه سليمان بن درخان عن يحيى بن يعمر كان واكا زمار يحيى بن معنى والوسي أردها يعني. عن أبيه بعد مركز و معتمر بن سليمان بهذا وحمته الى رجه هره دن وحي اهين حرتي بعد عبد الله بن بريده رجه صدخداه هره اه مدر دي كهمس يو بعد مركز اه يو ويا عثمان بن غياث كلي با عثمان بن غياث صدخداس حرتي بعد عبد الله بن بريده اهين حدانا عبد الله بن بريده با لراعي او يحيى بن يعمر با خير لو نكون هيا عن ابيه عن يحيى بن يعمر عن ابن عمر عن عمر عن النبي صلى الله عليه وسلم بنحو يعني سليمان ابن معتمر معناها محن رباها ديد سليمان ابن درخان معتمر أبيه بعد عن أبيه أبي المعتمر ومكتاي سليمان ابن درخان باوحوك حينها بنحو حديثهم بنحو حديثه حديثه وابن مركز بريدة عبد الله بن بريدة تاسكم معنا لها بعد لكن وحلقة يا باسان هريد كسو وحنجري رجع خاص إن لفيريو بنحو حديثهم ويا عن عن بريدة بدل رجعس رجع هرس لحظة بنحو حديثهم ويا عن ابن بريدة أيك قادين أو كله إن شاء الله جمع جواب إلا وحكم معنا بنحو حديثي حديثي ابن بريدة أو كله عبد الله ابن بريدة أو كله حديثي بكون معنا إنه يعني لكن حديثه ما دليلي رجع هري فرح بنا حديث كذي أو كله بنحو حديثهم عن ابن ويا مركز بريدة أيك وريين أو كله ساس أو كله جمع جواب لكن متابعته حي في عنتها ماشي مجمع ان لسوء ادي. وقال الامام مسلم باو حول حدثنا ابو بكر بن ابي شيبه وزهير بن حرب جميعا حالين لبضاس كوى وزجيره. عن ابن علية اسماعيل بن علية قال زهير اسوء حولي بل بعد ذلك كمتها امام مسلم. قال زهير اسوء حولي حدثنا اسماعيل بن ابراهيم ابو بكر باو حولي عن ابن علية. كان كيف كعبري بل زهير بن حرب اسوء. قال الزهير أسوي حويري حدثنا إسماعيل بن إبراهيم عن أبي حيان عن أبي زرعة عن ابن عمرو بن ويجرير عن أبي هريرة رضي الله عنه وحديثك الله يعني حديثك أن شاهدوه شاهدوه الأول المتابعون بدو حان سوهيني هذا هو شاهد شاهد ويا الله بس حبيبا كرل عن أبي هريرة رضي الله عنه قال أبو هريرة وحويري كان رسول الله وحوه صلى الله عليه وسلم يوما مارين بارزا للناس ضد كبار مركز مد مال ومعناها بلشدة أم قطو ويبنان لغا أفر ليا
يعني ميل قار ولا قعب صنايع مقولي قار ميت كجري ماهن بارزان للناس ذات كبار دمر كميت أوبناين جوجا ميت أوبناين جوجا أو نيم والبو إيمان كارو يونابي جو أها فاته وحوي النبي قبل الرجل نبا يمت فقال وحول الرجل كي يا رسول الله بدوا كفير يا رسول الله هذا مش مطلع فيه يا رسول الله رسولك إله يوم الإيمان روان كبركون إنه السلام يبا قال وحول النبي أن تؤمن إن الرميس وي إيمانك بالله إله الرميس وملائكته ملائكته سأل الرميس وكتابه كتابه سأل الرميس بمعنى كتبه وي واللغائه لكلنك سأل الله الرميس ورسول الرسول شيء سأل الرميس وتؤمن بالبعث الآخر بعد بعث قدم بأل الرميس موت كإن الرميس يلا كلنك الربي أن تؤمن بالله وملائكته وكتابه واللقائه موتك ماشي أهل بعض المركز رسوش إيه بعض المركز قدرك بدل كي قدرك بدل كي بعد رواية ذاني بعض واللقائه لكلنك إلهي بعض المركز والرسولي رسوش إلهي وحكم قال حديث المركز قدرك وتؤمن أذر ميسا بالبعث الآخر والقيامة هدن بسو ساركي سوى الأذر ميسو سقيو موتكم ما كل قوم ما كل فوق إبال. قال وحول هذانا يا رسول الله رسولك إله يوم الإسلام إسلام لماذا محوي؟ قال وحول الإسلام إسلام لماذا أن تعبد الله إله إن العبد أحسن كبال تيس أهيد ويوجوه. سمعت؟ إسلام كحقيقة ليس لب تصدي بعض المركز. أن تعبد الله إله إن العبد ويوجوه ولا تشرك به شيئا إله هذا أشرك يلين. الإسلام أن تعبد الله إلهي إن العابد دوي أو ولا تشرك به شيئا وحنا آذن إلهي أشريك يلي وتقيم الصلاة المكتوبة صلاة فرض كإن أدوكت وتؤدي الزكاة المفروضة زكاة واجب كإن أدقدت وتصوم رمضان أصنته قال وحوي رباد يا رسول الله حاجك مجوغ موجيدة حديثك حاجك بعد مجوغ كي هورا حديثك هورا بعد مكايا ككامل سنة دم والبواد حق إيمانك حق إسلامي ماذا الله بضوا قال وحول يا رسول الله يوم الإحسان إحسانكم مركب محوية قال وحول أن تعبد الله إلى أن عبده كأنك تراه سيد أضو أرك فإنك إلا تراه هدادا أركين فإنه يراك أسقاك أرك يا بعض إحسانكم وكا إتقانك عملك لصول قال وحول يا رسول الله يوم الساعة قيامة قرمي دعي قال وحول ما المسؤول عنها متك اللقاء ويدينها يا حق هذا بأعلمك أغال بضن ما أهان من السائل كم ويدينها يكم أغال بضن ولكن سأحدثك وأن كاغا وربحان عن أشراطها على موين كذا أشراط الساعة إذا ولدت الأمة أضانت وضير أشو ربها سيد كذي رب تهانا وكان سوى مريني سيد كذا مركا دشو وهي مركا ويلك هو يدي عاقون وقبرده هو يدي أما أبي عاقون قطو فذاك من أشراطها إذا ولدت الأمة ربها فذاك من أشراطها سعد قيامة ذي كمت على موين كذا وإذا كانت العرات كوي بلقا ونا الحفات كبهلا واي مركا رؤوس الناس واذا كانت العرات كوي قاونا عيد هنجري الحفات كبلا انت رؤوس الناس ددك مدح مركا ونقدان كوحن هنك هنجري كوي ددك مدح ونقدان فذاك من اشرادها على موين كيدي وي ايدنا واد مدح ددك كوي مركا هنجري واذا تداول الرعاء البهم برارك كوي راع جري في البنيان استمر كوتر تمان كوي برارك راع جري كل كي بدل جريها كوتر تمان وإذا تداول أمر كي وي تر تمان وي أكو دار تمان رعاء البهم برارك كوي راع جري في البنيان استي فذاك من أشرادها قاسنا قاسعد أيام على مهدي في خمس علم قيا وي مركز علم قيامها ساعد قيام ذا عدة أقال كيدو في خمس شنبيك ودحسوان تهاي في جملة خمس لا يعلمهن خمسة أنسنوين إلا الله ورسعد قيام ذا دعوتان كذا وقال كذا الشنبي كمتهاي إلهي ما يوحكرو وقال أن يجير معنا إله شنتر مقارلة يوجدد ما لكن شنتر وشنك سقار الله سعودي في خمس لا يعلم العدد لا مفهوم اللهوي في خمس في جملة خمس بيكمتها ساعد قيام ذا وقال كذا لا يعلمهن خمسة إلا الله إلهي موين أتكر أقول سنجر ثم تلا وهو أغري النبي صلى الله عليه وسلم إن الله عنده علم الساعة وينزل الغيث إن الله إلهي عنده أكتس وهذا علم قيام الساعة ساعة قيام الدعتان كذا إلهي أسهم بأوك
وينزل الغيث مدرك كسود جنا وإسقو إسقون بأوك ويعلم ما في الأرحام رحم كبال إلما قلين كبحق سغن إله إسقون بأوك وحونا قني وحوك دي آه وما تدري نفس النف ما أوغو ماذا تكسب غدا بري وحاك سبطنوتي إله إسقون بأوك وما تدري نفس النف ما أوغو بأي أرض تموت ما لأي كل من دونتو أسقون بأوك إن الله إله عليم كي أوغو يبال شيء والبا خبير وغالا بال قال مركاسا وحجري أبو هريرة ثم أدبر الرجل نكي بدبر جدي وسيد جسدي فقال رسول الله وحول صلى الله عليه وسلم ردوا على الرجل ونكي يسوع علي آه معنى يجي بمكت تعبية جبريل وسمية والنبي نصير راعية معنى قرش الله نوح معنى وعبا الله عدنا يا إلى جبريل وأكير ربادي أسكت جاي مكت النبي يقول بلينك ربادي يسوع علي أرجل الآن تودي ولا سي عدنا يا أبو بعد ردوا على إن يسوع علي كريم والأجي مكت هاي أيجا وحول سنة يا ردوا على الرجل ونكي يسوع علي وشلون قلنا هنك إيسون إيسو لا تيسون علي هنك فأخذوه وحي جذب جل السحابة ذي ويمرك اللي يرده هنا شو علي فلم يروا شيء وحوم من أرك ما أركوا أضل مرفوع قلي حاجة أبي بدي موج مجبريل بلا أركا اللي يردوه بالمرك فلم يروا شيء وحبوا من أرك فلم يروا شيء وحبوا ويوين فقال وحير رسول الله صلى الله عليه وسلم ورسوله لماي هذا كان جبريل وهي جاء ليعلم الناس دينهم جبريل ويو يمد ليعلم الناس ذلك إنه برب لدينهم دين كذا برؤي يمد أمي وح كلا عندك لا أمي إذن كذا برا هي بعد قال الإمام مسلم بأوحى حدثنا محمد بن عبد الله بن نمير قال حدثنا محمد بن بشري قال حدثنا أبو حيان التيمي بعد مركز بهذا الإسناد ولمثله آه بهذا الإسناد محمد بن بشر أبو حيان في رهد سنة كيو رياك قادها أبو حيان آه متعارض ساسة كو قرانا إسان آه. سمع أرتيد آه. حدث إسماعيل بن إبراهيم عن أبي حيان سمع أرتيد ابن علي حدثنا إسماعيل بن إبراهيم عن أبي حيان أبي حيان نبو لمركة آه. إسماعيل وكلا بدي هرب لمركة إيكا قادها أبو بكر يزهير حتى كيفية دوبا لمركة تحديث كيكوك لقود جيرين قال محمد بن بشير بوحول حدثنا أبو حيان التيمي بهذا الإسناد أي إسنادك وكو قال هي أكلب هذا مركز نكلي هذا إسماعيل بن علية كاسفر مثله مثل حديث ابن علية حديثك ابن علية أكلب محمد بن بشير سوون قاله غير لكن أن في رواية محمد بن بشير وحاكوس نيد إذا ولدت الأمة بعلها يعني بعد معناه زوج كده كل كليه يعني السرارية كويل أضامه الكويل السوري سنجر السوري سنجر بعد قال مسلم بابو حدثني زهير بن حرب قال حدثنا جرير عن عمارة وهو من القعقاع عن أبي زرعة كنا سمعت آه عن أبي زرعة عن ويا أبي هريرة قال رسول الله صلى الله عليه وسلم رسولك أحجري صحابة سلوني وربل إويدية فهابوه وكهي بيستين أن يسأله إن ويديان بكهي بيستين فجاء الرجل بعيد ما كسمرت قال صحابة عبسلين بعد موقتها جبريل ساسو كي يمدى بعد سوى النزول سوى الورود كحديث بل رواية وحي خاص لا تتكهل فجاء الرجل بعيد فجلس عند الركبتيه نبي قال يسجل أكتب فريسة فقال يا رسول الله يو ما الإسلام قال وحي الله تشرك بالله شيئا وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصوم رمضان قال صدقت قال وحي يا رسول الله ما الإيمان قال أن تؤمن بالله وملائكته وكتابه ولقائه ورسله وتؤمن بالبعث وتؤمن بالقدر تن قدرك يا قدر زمرت تؤمن بالقدر خيره وشره قال صدقت قال وحي يا رسول الله ما الإحسان قال وحي أن تخشى الله أن تعبد الله تكورك عباين كأنك تراه فإنك إلا تكون تراه هذا هي مذعك فإنه يراك قال وحي صدقت رمبات شيكتي بولوات قال وحول يا رسول الله يوم تقوم الساعة قيامة قرمة عيسى قال وحول ما المسؤول عنها بعلامة من السائل كلا ويدين كما وكودين أي لكن سأحدثك عن أشراطي علامي كذا كل شيء إذا رأيت مرك هذا رأيت المرأة ناكتي تريد ربها زوج كذا يدلس فذاك من أشراطها أيام القيامة كمتها وإذا رأيت الحفاة كوي ويكبها على العراة قاونا أصم البكمة إن دولة دولها حق كين دي دقها لا أصم كوة دقلا way markaas albukma aflaawo ah wan xaqba ku hadeynin muluukal arda ayagood madax dadku ah kuwa xaq ka dhagala ah oo ka indala ah oo ka arablan xaqba aan ku hadeynin kulka arda ayagood dadku hoggaaminahay
فذاك بعض من أشرادها سعد قيام هذا بعض المركز سير رواية كل جرب إذا وصل الأمر إلى غير أهله فانتظر الساعة أمر كان أول ما دخلت كل كده ضد كان الله يلاسيه فذاك من أشرادها وإذا رأيت مركز أركته ويرعى البهمي برارك كوي راعي جري يتداولون في البنيان الاست أيه وكوي مركز اسمها أيه أيه كترتمها أيه فذاك من أشرادها ويا علم قيام ساعة في خمس شنب كسويه من الغيب وهي لا غيب كه لا يعلمهن أيجا أنس أجين إلا الله إله مين ثم قرأ أغري نبيه آيدي إن الله عنده علم ساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عامل خبير قال وحجر بعد أبو هريرة ثم قام الرجل لكباس ككعي فقال رسول الله وحجر صلى الله عليه وسلم رده علي ورب ليس علي فلتمس والر هذه فلم يجدوه من الهل انسحابه فقال رسول الله وحجر صلى الله عليه وسلم هذا جبريل أراد أن تعلموا ويمرك إذ لم تسألوا قال دا سؤالي وإذن أذ برطان وإذن برؤوا طلق لي والله سبحانه وتعالى علم